شما وہد کشت کہ شما مرچی بیگواہیں دلجانی واسطہ کہ آئی کہول ءِ نیمگا، آئی مردمانی نیمگا کہ ادا دھرنا دئیگ بوتگ، شما روزانہ آیگا شما اوشتاتگ ئے۔ یقیناً اے درد یکے نہ انت، مئے درستانی درد انت، مئے کل بلوچ قوم ءِ، بلوچ راج ءِ۔ دیما مرے۔ منا سکا باز وشی بوگا انت کہ آواران وڑیں جاگہے ءَ کہ مرچی حالات انچو سکا نگیگ انت، انچکیں کساسے مردم ادا اتکگاں، نشتگاں، موجود انت۔ منی بس یک کسانیں دستبندی یے گوں شما کہ منی ہرچی مات گہار اتکگاں، یقیناً منی دلا سکا بلاہیں مہرے است مئے واسطہ۔ ما آیانی مہرا، ما آیانی درد ءَ، تکلیف ءَ، ما آیانی عزت، احترام، شرف مارا دئیگا انت، ما آئی ءَ یقیناً نہ کرزیں۔ بس مئے یکیں واہش، مئے ادا نشتگیں دلجانی کہول ءِ گوما یکجہتی کنگی، ما درستینانی گوما دستبندی کنگی، ہمے کہول ءِ گوما کہ اتکگاں ادا یکجہتی کنگا، باید نظم و ضبط ءِ حیالداری ءَ بکناں۔ خاص کر کہ ہمے موبائل والا سنگتاں، باید شما اے مردمانا اے احساس مدیے کہ شما ادا فوٹو کشگا یا موبائل ویڈیو کشگے واسطہ اتکگے، بلکہ شما اے مردمانا اے مارشت بدیے کہ شما آیانی درد ءِ گوما، شما آیانی تکلیف ءِ گوما ہوار ئے۔ ما دلجانی کہول ءِ گوما یکجہتی کنگ ءِ واستہ زی اتکگاں و ہمے درگت ءَ باندا بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا 10 بجا ہمے جاگہ ڈی سی کمپلیکس ءِ دیما یک سیمینارے اڈ دئیگ بیت۔ ما ہر چکر کہ مردم ادا استاں، کش و کر، میتگ، علاقہ، زہگ، زالبول،